اؤلن کیمدیر؟ کنکان قولو، بیچاره قولو، دول چکنده داش دوشوب باشینا. سونرا. ماشاالله. ائشه‌قولونون باجی اوغلوسو گلیب ایندی آیشه‌خان تاپا، ائله همانکیلاردیر. گئییب قافیه. قارداش، بورادا قرآن اوخویانلاردان کیم واردی؟ او قرآن اوخویان دئییر، دو آیاغا توت، اؤلوسو اؤلوب. آدامین اؤلوب. داییم اؤلوب. داییم اؤلوب. داییم اؤلوب. داییم اؤلوب. ائله بیر گده، بو نه آغلاماغی وار؟ هله بو قیافه‌دیر، گؤر مسجدده نئینیه‌جک بو؟ مسجد. آدرس: منبع، قوشخانا سئلابی، لوط ابراهیمین دالی، اسماعیل باققالین باشی. اویا گئدن گرک کؤمه‌یه قویا، اننده خلاص ائله‌یه. قیشدا آدام اوردا ییخیلسا، اوستانداری قاباغیندا دویا آیاغا. مسجد، چای وئرن اؤزلریندن، باشماق سورتدورن اؤزلریندن، چای وئرن، چای بوشالدان. مسجدین ده میجورونا ایش قالماییب، او دا خیابانین او الینده کاهی ساتیر. مسجده گلنلر لبلبی پاخلا. پارک ائله‌دی مسجدین قاباغینا، گئتدی چای. مسجددن چیخانا کیمی پاخلالارین یاریسی محله اوشاقلاری یئدی قوتولدو. ماما سوپورگه‌سی، ساری سوپورگه. 50 دنه سوپورگه قویدو مسجدین قاباغینا، مسجددن چیخان بیرین ووروب قولتوغونا. 12 دنه سوپورگه قالیب. کؤینه میس‌میسی اولان گوگومیشی میمونجوغو اولان. گئتدی چایا. بیر دنه سوپورگه‌چی گلدی، خوزوستان گلیر، ائله یئر کؤکو پالتایلا اینینده. او قیرمیزی پالتایلا. چرخی ساخلادی مسجدین قاباغیندا، قیفیللادی، زنجیرله‌دی. سوپورگه‌نی ده باسیب چرخین تنه‌سینه. گیریب ایچری. اولان دئییرلر مشه‌قولو اؤلوب. دئییر، هه، دول دوشوب باشینا. داییم قالدی داش آلتدا. وی. او دا قوشولوب اولایا. مشه‌قولو. وی. ها. ها. هئچ بیلمیر کیم گلیر، کیم گئدیر. مسجدده آدام یوخ کی، بالاقول قویونا. دومان توستو، موشلوکلر چیخیب، ائشمه توتون. منبع گؤرسنمیر. اوزون توتوب قرآنین دالیندا یوخلاییب. ولمن نزل مکانهم ولا والصابرين وبما لا وكانوا مما گده هر یانی قاشینمادی. و قنجما. بو دا او فاتحه وئرندی. ائله بیر 10 کیلو قان آلیبلار. هئچ او فینانا دئمز. ائله لازیم ایدی اولان دئیه. تهه. تهه. و زمن. شامنا وای، اوخویان دئییل، قرآن پایلایان دئییل، سن اؤلمه‌یه‌سن، هئچ 600-و ده وئرمه‌یه‌سیلر هئچ. چیخاندا دا وورارلار، گؤت باش اولاسان. ائله یئیه ایلیشمه‌میسن. الله، بیر صفحه چؤندو. شام یوخدور. والذین عذاب الیم. جهنم النار بما منافقون ولا کافرون. گؤر نئچه یوک چاتیر بیله‌سینه، باخ، مشه‌قولو. کافر، منافق، عذاب شدید، جهنم. اؤز فامیللریندن نقل قول ائله‌ییرلر. مرحوم مشه‌قولونو یوخودا گؤروبلر. بروت چؤلونده آیاق یالین، تومانچاق، باش آچیق. قریبلر قووالایمیشلار بیله‌سین. دئییر، بیلیرم، بوشلولاردی، دایم آغداریرلار. ائله قولو، آی دایی! بئله تهه. گؤرورم ائله غم وار، قوی بیر بیت اوخویوم. ائله 600-ه بوندان چوخ اوخومازلار. دئییر، مشه‌قولو، آلتیوا پالاس اوستووه کئچیم، سنین کیمی مرحومون یاپیشیم کفنیندن، بندینه چئچیم. یانان قبریوه قوربان. آذان گئتدی، رسمی باشلاندی. قبرستاندان دوشدولر ایشه. گؤردوم بو شیرین بورادا آغلاییر. ای وای آجان، دئییر، آغلاما، گل دفتره. گل دفتره، سنین آدیوی یازیم، گؤروم نه وار نه. آغا، بلی. ای وای، آغلاما، اوغول، سن ننه‌م. بو رحمتلیگی بیز تویپاغا قویاجاغیق، کرپیجه قویاجاغیق. آ، او نمنه‌دیر؟ دئییر، تویپاغا قویساق 10 مین، کرپیجه قویساق 15 مین. او باشا قویولاساق 25 مین، بو بره قویولاساق 70 مین. یوبانما تئز او. ائله بیچاره راه بیله‌سن ده دوکان سقیفلی وئریرلر. هه ده، اؤلدو، قوتولدو دا، سوخ یئره گئتسین ده، ها. یا او باشا قویولار، یا بو باشا، یا او. عمل مسئله‌دیر. اونون عملی حسابدیر. اؤزو ایله نه عمل آپاراجاق، نئینه‌ییب. اللهم الا گتیریب بیله‌سن، قیزیلدان دا تابوت دوزلد. اولای هاوادیر. عمل. ایندی اؤلو صاحاب نئینه‌سین؟ توتماسین، بیر دنه قرآن ناوا قویسون. اولماز، بو جماعتین آغزینی باغلایانماسان. دده‌ی بئله مال قویدو، اولا بیر تعزیه توتمادیلار. بو دا جماعتدیر ها. ایندی مسجد. آستانادان فرش سالیبلار، کئچیب پیاده‌رودان چیخیر یاوانا. ایکی دنه دژبان، انتظامی، هوایی، دریایی، زمینی. ائله بیر پادگاندا بیر ده رژه کئچه‌جکلر. اوچ نفر چای وئرر، اوچ نفر باشماق سوتلر، اوچ نفر چای بوشالدار. مسجدین آستاناسیندا، واش، واش. ایستیر مجمعه قویارلار. رطب خرما، چایدان چیخاردارلار، ایچینه گیردکان قویارلار. باشیوا دولانیم، خرما، گیردکان. بونلار اعصابی دوزلدن بیر شئیدیرلر. من اؤزوم او مجمعه‌نین یانینا آلتی دفعه دابانیمی چکرم. دوققوز دفعه انگیمی، آلتی دفعه دابانیمی. اوندان 1 کیلو یئمه‌سن، رحمتلی گئتمز بهشته. گیردکان خرمادیر، بالا، هه؟ 1 کیلو یئسن، گؤر هایا وورار. شامدان قاباق دسر. زبان، جوجه. نه جوجه؟ سنین بوینووو یئییم، جوجه. قانادلاریوی یئییم، جوجه. بودووو یئییم، جوجه. حتی گؤتووو یئییم، جوجه. جوجه. ای مرحوم مغفور، سئل گلدی، آشدی باشیندان، لئهلر گئتمز قاشیندان. ائله ساللان بئی سریوه، کفنین چیخار باشیندان. آی، آی، آی. واقعاً حقینی ادا ائله‌دیم. گؤرورم علاقه‌می قوی، بیر بیتی ده عرض ائله‌ییم. بوردان اوزاق سوروجو وار، کفنین ایکی اوجو وار. ائله ساللان بئی سریوه، بیله‌مین نه جوجو وار. آی، آی. آو، ها، هی، ها. نمنه دؤولتلی تاجر اولا، قیزیل‌فروش، فرش ساتان، هامیسینی تانییار او، باخ. گؤرورسن بیر تاجر گیریب مسجده، قاچار قاباغینا. آو، تی، ها. ائله بیر آپارار دوه خیخلادا. او یئکه‌ده مسجد گرک قوی گئتسین اوتوسون دا.